دعا چا کریندے۔ علی سئیں دی اماں سئیݨ فرمیندی ہے، جݙاں دا علی سئیں میݙے پاک وجود دے اندر آئے، کݙہیں میکوں مشکل نی آئی، کݙہیں ٻوجھ نی پیا۔ فرمائے بھاویں ایام آخری ہن، میں کعبے دا طواف ودی کریندی آں، لبیک لبیک دے نعرے ودی مریندی آں۔ فرمائے جیڑھے ویلے ترائے چکر میں پورے کریندی آں، جݙاں چوتھے چکر تے میں آئی آں، میکوں تکلیف پوری محسوس تھئی ہے۔ میں آکھیم ربا، اے کعبہ شریف ہے، ٻاہر ونڄݨ دی کائنمی، اتھاں ٻچے ڄݨݨ دی کائنمی، کراں تے کیویں کراں؟ فرمائے جݙاں میکوں مونجھ آئی ہے، میں کعبے دی دیوار نال کنڈ گھسائی ہے، میݙے رب کعبے دی دیوار چیر کھڑائی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء۔ نبی سئیں دے رنڳے ہوئے۔ فرمائے جیڑھے ویلے کعبے دی دیوار رب چیری ہے، میں اندر ڳئی آں، ول دیوار مل ڳئی ہے۔ علی سئیں دی ولادت تھئی ہے، ترے ݙینہہ تک میں بیت اللہ وچ قیام فرمایا۔ چوتھے ݙینہہ ابو طالب سئیں میکوں گھن تے آیا، آہدے حال تاں ݙے۔ میں آکھیم سئیاں، پتر تاں رب ݙاڈھا سوہݨا ݙتے، ݙیہدے اکھیں نی رڄدیاں، لیکن تریجھا ݙینہہ اے، اکھیں کھلیندا نئیں، میݙی مونجھ ونڄیندا نئیں، میکوں لڳدے اے ڄماندروں نابینا اے۔ فرمائے جݙاں میں گھر وچ قدم ٹکائے، رب جو رحمت وسائے، ذات محمد دی ٹردی تے میݙے گھر وچ لنگھائی۔ جیڑھے ویلے حضور سئیں آئن، میں پچھے محبوبا کیویں آیو؟ فرمائے اماں اللہ پتر جو ݙتی، مبارکاں ݙیوݨ کیتے میں لنگھ آیاں۔ آہدی اے میݙا سوہݨا، اللہ پتر تاں میکوں سوہݨا ݙتے، لیکن تریجھا ݙینہہ اے، اکھیں کھلیندا نئیں، اماں دی مونجھ ونڄیندا نئیں۔ فرمائے اماں ݙکھا میکوں۔ جݙاں مدنی سئیں علی سئیں کوں چیندن، علی سئیں دے منہ وچ لعاب دہن پیندن، علی سئیں مسکدے ݙوہائیں اکھیں چا کھلیندن۔ مسلمانو، جیڑھے ویلے علی سئیں دی جوانی دا وقت آئے، ہک ݙیہاڑے حضور سئیں ٻیٹھے پچھدن، مٹھا علی، ہک ڳالھ تاں میکوں ݙسا۔ سوہݨا پچھو، کیا پچھدو؟ فرمائے میکوں ݙس، ترے ݙیہاڑے تک اکھیں کیوں نہ پیا کھلیندا ہاویں؟ یارا اماں دی مونجھ کیوں نہ پیا ونڄیندا ہاویں؟ آہدے صدقے ونڄیں محبوبا، توں جو آوݨ اچ دیر پیا کریندا ہاویں۔ میݙا سوہݨا جݙاں میں آیا ہم، عالم ارواح کنوں وعدے کرا تے آیا ہم، او تاݨی میں اکھیں نہ کھلیساں، جے تاݨی سامیں مدنی دا رخ نہ تکیساں۔ جݙاں علی اکھیں کھولین، سامیں مدنی دا رخسار ہا، جگر علی دا باغ بہار ہا۔ مسلمانو، علی المرتضیٰ سئیں کنوں پچھو، مٹھا علی، تیں تاں نبی سئیں نال محبت کیتی، تیں آکھیا او تاݨی اکھیں نہ کھلیساں، جے تاݨی سامیں محبوب دا چہرہ نہ تکیساں، ݙساں تیکوں کجھ انعام ملیا یا نہ ملیا؟ یارو عبدالحمید سئیں، اے جو ڈھڳ ساریاں دیڳاں پکوائی کھڑے تے انتظام کرائی کھڑے، اے حضور دی محبت سب کجھ جو پیا کریندے، اے محبت والے کوں کجھ ملدے یا نہیں ملدا؟ بھلا سبحان اللہ جانے ڈھلی ٻیٹھے کریندو۔ علی سئیں کولوں پچھدے ٻیٹھوں، یا علی، کوئی انعام تیکوں ملیا یا کائنا؟ فرمائے میکوں انعام مدنی ضرور ݙتے، کیوں جو جیڑھا وی مدنی سئیں نال محبت لیندے، مدنی کریم کݙاں اوکوں خالی ولیندے؟ حضور دے دیوانے پر میݙے علی دا چہرہ تکݨ عبادت ہے۔ سبحان اللہ۔ ہاں سوہݨا، جے علی سئیں دا چہرہ ݙٹھے، حضور سئیں فرمایا عبادت ٻیٹھا کریں۔ تے کئیں روایت کیتی ہے؟ ام المومنین سیدہ عائشہ صدیقہ سئیں روایت کیتی ہے۔ پاک بی بی فرمیندی ہے، جݙاں رب کرم کریندا ہا، میݙے ابے صدیق کوں علی سئیں کوں رلے منگویندا ہا۔ مٹھا علی جݙاں ساݙے گھر وچ قدم ٹکیندا ہا، میݙا ابا ہر ویلے علی دا چہرہ تکیندا ہا۔ ہک لحظہ وی علی دے چہرے ݙیکھݨ کنوں اکھ نہ ہٹیندا ہا۔ یارو، ایمان نال آکھو ہاں، چہرہ کون ݙیہدے؟ جیکوں پیار ہووے یا تکرار ہووے؟ پیار والا ݙیہدے نا سئیں۔ روایت کئیں کیتی ہے؟ سیدہ عائشہ صدیقہ۔ فرمائے نے، میں ابے سئیں کنوں پچھم، مٹھا بابا، ہک ڳالھ تاں میکوں ݙسو، میݙا سوہݨا، جتنی نبی دے دیوانے آون، انہیں کوں ہتھ وی ملیندو، انہیں دی تواضع وی کریندو، خدمت وی کریندو، لیکن میݙا سوہݨا، جݙاں علی سئیں آون، ہر ویلے اوندا چہرہ کیوں تکیندو؟ فرمائے نے، بی بی، لجپال مٹھا محمد ݙسے، فرمائے نے، النظر إلى وجه علي عبادة۔ او لوگو، علی دے چہرے ݙے ݙٹھا کرو، علی دے چہرے دی زیارت کرݨ، میݙے رب دی عبادت کرݨ۔ بھلا عاشقیں پچھا، یا رسول اللہ، علی سئیں دا چہرہ ݙیکھݨ تاں ہے عبادت، لیکن سݨ، بے خبری اچ ٻیٹھے ہووں، علی سئیں ٹپ ونڄے، ہݨ رخ تہاں اوݙے تے اساݙی دید ہئی کنڈ ݙے، میݙا سوہݨا، ساکوں تاں کجھ نہ ملیا۔ فرمائے نے، مونجھے نہ تھیوو، النظر إلى علي عبادة، علی پورے دا پورا ݙیکھݨ عبادت ہے۔ سئیں، جئیں چہرہ ݙٹھا، او وی خوش قسمت، جئیں کنڈ ݙٹھی، او وی مقدرے والے۔ اساں 1400 سال دے بعد آوݨ والے، نہ چہرہ ݙٹھوسے، نہ کنڈ ݙٹھوسے، نہ ہتھ ݙٹھوسے، نہ قدم ݙٹھوسے۔ میݙا سوہݨا، ساکوں تاں انعام نہ ملیا۔ فرمائے نے، مونجھے نہ تھیوو، میں آکھیم، النظر إلى وجه علي عبادة، اے وی میݙا فرمان ہے۔ النظر إلى علي عبادة، اے وی میݙا فرمان ہے۔ او 1400 سال بعد آوݨ والے، مونجھے نہ تھیوو، تہاکوں وی مبارکاں پیا ݙینداں، تہاݙے کیتے وی اعلان پیا کرینداں۔ ذكر علي عبادة، علی دا ذکر کرݨ عبادت۔ سبحان اللہ۔ مسلمانو، تہاں خوش قسمت وے، جیڑھے تہاں علی دا ذکر ٻیٹھے کریندو، ذکر علی دا ٻیٹھے کریندو، ایویں سمجھو رب دی عبادت ٻیٹھے فرمیندو۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے علی سئیں نال محبت لاوݨ مومن دی نشانی۔ میݙے آقا کریم فرمیندن، لا يحب عليا منافق ولا يبغضه مؤمن۔ فرمائے نے، مٹھا علی، میں محمد دا اعلان ہے، مومن تیݙے نال بغض نہ رکھیسے، منافق تیݙے نال محبت نہ لیسے، تیݙے نال محبت ہمیشہ علی سئیں مومن کریسے۔ حضور سئیں دے رنگے ہوئے صحابہ کرام فرمیندن، جئیں ویلے اساݙے نال کوئی نواں بندہ آ ٻہے ہا، اساکوں پتہ نہ ہووے ہا مومن ہے کہ منافق ہے۔ فرمائنے، ولا قسماں کائنا چویندے ہاسے، علی دا ذکر شروع چا کریندے ہاسے۔ فرمائنے، جے علی دا ذکر سݨ تے چہرے وچ رونق کھنڈا ٻہندا ہا، سمجھ ویندے ہاسے مومن ہے، تے جے سوندری پا ٻہندا ہا، سمجھ ویندے ہاسے منافق ہے۔ مسلمانو، علی نال ہمیشہ محبت مومن کریندے۔ تے الحمدللہ آپاں سارے علی دے ذکر وچ ٹھردے ٻیٹھوں، علی دا ذکر کریندے ٻیٹھوں۔ علی دا ذکر لحظے وچ نہیں مک سڳدا، لیکن ٹائم اپݨا جلدی مک ویندے۔ اللہ کریم اپݨی حاضری قبول مقبول فرماوے۔